دیر تائیں تیݙی بھیݨ دا گھر تے ملعون لٹیندا ریہا۔ روندے کیوں؟ آہدی اے جݙاں لہݨ لڳا در دھی تیݙی دا، مینوں قتل تݙاں۔ جی ہتھ نہ جوڑو، ہتھ نہ جوڑو، ہتھ۔ میں نوکر ہاں سئیں، میں نوکر ہاں سئیں۔ ٻہوں دیر تائیں تیݙی بھیݨ دا گھر۔ بسم اللہ۔ تے ملعون لٹیندا ریہاں، جݙاں لہݨ لڳا در دھی تیݙی دا، مینوں قتل تݙاں بھل ڳیا۔ اجازت ݙیو تے ݙوجھا بند۔ شام غریباں دی رات، سردار صاحب جیڑھے سئیݨیں تیریاں لٹی ڳیاں ہن، آرڈر ملیا ہے انہاں سئیݨیں دے خیمیاں نوں اڳ لا لو۔ حاجی عاشق قیامت نوں اللہ بخشے اتھائیں بند پڑھدے آئن۔ او فرمیندے آئن، جنگ مک ڳئی اتے شامی آ ڳئے، تے گھن ہتھ وچ تحفے بھا دے، بݨ نقشہ چمن خلیل ڳیا، کل خیمے آل عبا دے۔ یارو بھائی دے سیک کولوں تے کرلاٹیاں ویلے ٻالاں دے منہ والاں نال لکا بی بی ودی ڳولے ٻال بھرا دے۔ اے تاں کربلا بݨ ڳئی ہے۔ میں نوکر ہاں سئیں۔ میں نوکر چاچے دا، بھرا دا نوکر۔ جنگ مک ڳئی اتے شامی آ ڳئے، گھن ہتھ وچ تحفے بھا دے، بݨ نقشہ چمن خلیل ڳیا، کل خیمے آل عبا دے۔ یارو بھائی دے سیک کولوں تے کرلاٹیاں وین ٻالاں دے منہ والاں نال لکا بی بی ودی ڳولے ٻال بھرا دے۔ ختم۔ اپݨے پیارے بھائی نوں منبر حوالے کراں۔ بیٹا، تھوڑی جئی آواز مائیک دی کھول۔ لٹی ڳئین علی دیاں دھیاں۔ ادھی رات ویلے جمال آیا اے زہرا دے تسے پتر دی لاش تے۔ جیڑھے نمازی ٻیٹھے ہو، انہوں علم ہا، زینب ٻال ودی ڳلیندی ہے، حسین دے چھڑاوݨ والا کوئی نہیں۔ اے آیا ہے جمال ملعون لاش تے ٻیٹھا ہے، توں اپݨی مرضی دا مالک ہیں۔ ایں کمربند دی ڳنڈھ کھولی ہے، امام دا سڄا ہتھ آیا ہے۔ فرمیندے نہ لہا، میکوں بھیݨیں ملݨ آوݨا ہے۔ میریاں ترائے بھیݨیں آوݨیاں ہن، ول ول کوشش کریندا ہے۔ سید آہدا ہے کمربند دی میکوں لوڑ نہیں، مینوں پوندن ہور بھلاوے۔ سید آہدے بے پرد نہ کر، توں لاش میݙی متاں بھیݨ میکوں ڳل لاوے۔ سید آہدے کل دیگر ویلے میݙیاں لاشاں وچوں میݙے لنگڑے نیان کچاوے۔ او حسین پابند، بسم اللہ، او شریعت دا تے نہ حرف حسین میں نہ کراں۔ سید آہدا ہے کمربند دی، کمربند دی میکوں لوڑ نہیں، مینوں پوندن ہور بھلاوے۔ سید آہدے بے پرد نہ کر، توں لاش میݙی متاں بھیݨ میکوں ڳل لاوے۔ سید آہدے کل ݙینہہ ڈھلے انہاں لاشاں وچوں میݙے لنگھݨے نیان کچاوے۔ سید آہدے میں ہاں پابند۔ تہاݙے سینے تے ہتھ نہیں آیا؟ بھائی آئن، اللہ انہاں دی زندگی کرے، 4 سال دا ٻچہ نال لائی آئن۔ ایندی عزت ٻچے دی ہے جو لوگاں راہ ݙتا ہے، پیو دے رلے ٻیٹھا ہے۔ میں آکھساں ٻچہ خوش نصیب ہے، ایہو تیرے وارث ہن۔ ایہو ویلا ہا جیڑھے شمر سکینہ دے والاں وچ ہتھ پا کے آہدا، باغی دی دھی، ہݨ ساݙے چاچے عباس نوں جیڑھا چھڑا لوے۔ حوصلہ، حوصلہ، میں نوکر آکھی۔ یا شام غریباں دی رات، نمازی بندے ٻیٹھے ہو، میں تہاݙی جتی دا نوکر، جیڑھے عزادار ٻیٹھے ہو، اے آہدا ہے میں میدان وچوں تلوار دا ٹکڑا لے آیا۔ اللہ گواہ ہے، انہاں ہتھاں تے ضربہ ماریا ہے جینوں ماں چمدی ہئی۔ آہدا تھوڑی دیر گزری ہے، خون دی بارش وسی ہے۔ جمال آہدا ہے میں ٻہہ ڳئی ہاں۔ آہدا سچیندا ٻیٹھا ہم، موقع ملے میں نکل ونڄاں۔ آہدے ہک نور دی اماری لتھی ہے، جیندے ہتھ اللہ ماتم واسطے بݨائن، چا لاؤ۔ آہدے جوان ٻاہر آیا ہے، جئیں تاج لہایا ہے، سڄی ٻانہہ رکھی ہے سر تے، ہکل مار کے آہدا ہے، شبیر نانا ملݨ آیا ای۔ اٹھیو میرا کربلا دا تسا ٻچڑا۔ اے تاں کربلا بݨ ڳئی ہے۔ جی، جی، جی۔ نوکراں، میں تیرا نوکر، ہتھ نہ جوڑ۔ تہاݙے اکھیں وچ غم حسین دا سمندر ہے۔ اے نہیں مک سڳدا، نہ کھٹ سڳدا ہے۔ اللہ گواہ ہے، آہدے سڄݨ اندھے رہ ڳئن۔ میرا پیارا بھائی ہے، ماتمی ہے۔ آہدے چوتھے نمبر تے ہک نور دی اماری لتھی ہے۔ آہدے مرد ٻاہر نہیں آیا، کالے برقعے آلی بی بی جیڑھی 17 قدم تے رک ڳئی ہے۔ آہدی ہے شبیر ماں ملݨ آئی ہے۔ کیا سݨدے ہو؟ کپے ڳل وچوں آواز آئی، اماں میں حاضر ہاں، میری مجلس مکمل ہو ڳئی۔ بی بی آہدی ہے حاضری the time نہیں، میرا قرضہ ݙے۔ شبیر آہدے ہکا ضرب ہئی، میریاں پسلیاں ترٹ ڳئے، میرے جوڑ سلامت نہیں، تیرے دھیاں بھیݨیں دے پردے ہوون۔ جمال آہدا ہے بغیر سر دے لاش کھڑی ہو ڳئی ہے۔ انہاں ہی ٹریا ہے جتھے ماں ہئی، ٹردی جا تے آہدا ہے تہہ کفن وچوں مینوں سݙیا ہے ماں، تے بے کفن سݙیندا ای، آ ونڄ نہ یا سک لہندی۔ جیڑھا ڳل چمدے اوہی ڳل توں پتھر۔ سید آہدے تیݙے زخماں دی تعداد نہیں، تے جیویں دل آکھی ڳل لاون۔ سید آہدے دھیاں رجھ ڳئے نی وچ رسیاں دے، میرے ٻال یتیم۔ مہربانی، مہربانی سائیں، مہربانی دعا سب۔